إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم خيركم لأهله وأنا خيركم لأهله أو كما قال عليه الصلاة والسلام يا معشر الشباب من استطاع منكم الباء فليتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم آت ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں
راہ دکھلائے کسے رہ روے منزل ہی نہیں قوم مذہب سے ہے مذہب جو نہیں تم بھی نہیں جذبہ باہم جو نہیں محفل انجم بھی نہیں قلب میں سوز نہیں قلب میں سوز نہیں روح میں احساس نہیں کچھ بھی پیغام محمد کا تمہیں پاس نہیں وزا میں تم ہو نصارا تو تمدن میں ہو نود یہ مسلمان ہے جنہیں دیکھ کر شرمائے یہود یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو تم سے بھی کچھ ہو مگر یہ تو بتا کیا مسلمان بھی ہو تم حمد و ثنا بزرگی و برتری اللہ تعالیٰ حق سزاوار یہ میں اللہ تعالیٰ عصیت بہترین بابرکت مجلس اندر جمع فرمائے درود و سلام سن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالیٰ اسکن مبعوث فرمائے اللہ تعالیٰ کر قرآن کریم اسمز اعلان ان اللہ و ملائکتہ یسلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ تعالیٰ تسند ملائکت المقربین نبی علیہ السلام پر درود سوزن اے مومنو تو ایتی ایزو تیندس مقدس ذاتس پر سوزن درود تسلام اللہم صلی وسلم و بارک علی نبینا و حبیبنا محمد و علی آلہ و اصحابہ و سلم تسلیما کثیرا کثیرا حمد و سنت درود و سلام بعد نکچ عبادت عبادت آسن سویت سویت عظیم عمل یزا عظیم عمل اللہ تعالیٰ ہن کر یہ عمل تمام پیغمبران عظام علیہم الصلاۃ والسلام ہن خاطر پسند سورۃ الرعد اسم شرب فرماون یم تم پیغمبران عظام علیہم الصلاۃ والسلام دنیا سکن مبعوث فرمائے تم ساری ایس عیال ویل تو اولاد ویل مانا گو تمو ساروی پیغمبرو شو نکاح کرمت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو حدیث اس اندر اس تو سار نے یاد آسے ان نکاح من سنتی یشو میانو سنتو آندر فمن رغب عن سنتی فلیس منی یس میان سنت نش بت پھیر تشن کہن تعلق رسول برحق صلی اللہ علیہ وسلم سے بیس حدیث اس مز پڑوک جوان واز فرموک یا معشر الشباب امی عملی ہز اہمیت زنزو یا معشر الشباب اے امت کو جوانو من استطاع منکم الباء فلیتزوج یتو استطاعت لبیو فوری طور کریو نکاح استطاعت اش زمانہ مالی استطاعت جسمانی استطاعت یتو استطاعت لبیو فوری طور کریو نکاح فانه اغض للبصر امی نکاح کی برکت دی رب تہذن چشمن جھکا و احسن للفرج بے کر اللہ تعالیٰ تند شرمگاہ حفاظت نکاح اہمیت چ سمجھی نبی علیہ السلام و جوان فرمویس گبر چشت نکاح کرمت ام کر عرض مشو نکاح کرنے نبی علیہ السلام و فرموس کیا چشینا اللہ تعالیٰ مال سوزمت عرض کرن بشوس ربن امیر کبیر بنومت محاذ دینار درہم باز اللہ تعالیٰ دینار و درہم ہند مالک بنومت فرموس تیل کیا چشت نکاح کرمت جوانا یاد تھا مشو خدش باسن اگر چا نکاح سمز دیری کرت چا گو سوین شیطان پنن چیل بناون چا گو سوین شیطان پنن آلاکار بناون چا گو سوین شیطان پننس جانس سمز فاسن لہذا کرت کر فوری طور نکاح گو یمو تمام حدیثو تل چھس نکھچ اہمیت گسن واضح یمو تمام حدیثو تو سورہ رعد کی امی آئے مبارک تل چھس فکر تر نکاح کوچا عظیم عمل چھ کوچا ترغیب چھ شریعت امی نکھچ دیوان تو اچھا پتہ شریعت کیا چھو یز ترغیب امی نکھچ دیوان ات پیٹ کیا شریعت یوں تا زور دیوان شریعت چھو نکاس پر ام موجب زیادہ زور دیوان سورن نفتن مزون بن نمبر آخ نکاح چھو باعث تکمیل ایمان اسی لفظ نکاح چھنا بوزن اچھو ذہن اسمز یون سال اسی ذہن اسمز گیون اسی ذہن اسمز بینڈ باج اسی ذہن اسمز اختلاط مرد و زن
اسیزی هنس مز ڈیکوریشن اسیزی هنس مز واز ماز اشیم چیزی من نکاح بوجد ذهنس اندر اشون اصل نکاح سمجمت اکس عالمس پرسوک اس کیا نکاح سمجمت دوپن اشون نکاح سمجمت سرور شهرین اش دپن یشو ریاستوک مز لزوم مہرین اش دپن یشو مہر دن گموم دہرین اش دپن نکاح گو شاید گمن دین پن زندگی من جائے حالانکہ حقیقت چھن یہ وچو حقیقت کیا چھ شریعت چھ نکاح ترغیب دیون نکاح پر زور دیون وجہ نکاح چھ باعث حصول باعث تکمیل ایمان نکاح سے چھ ایمان مکمل گسن تکمیل اسوات اسلام بنیاد چھ پوتن چیزن پر بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ و اقام الصلاة و ایتاء الزکاة و حج البیت و صوم رمضان عبداللہ ابن عمر چھامی حدیث سکراوی رضی اللہ عنہ اور ات حدیث چراوی فاروق اعظم تے رضی اللہ حدیث جبرائیل اسمز تے رسول کریم علیہ السلام صاحب پرسن اسلام کیا گو تیمو فرمو الاسلام ان تشهد ان لا اله الا الله وان محمد رسول الله وتقيم الصلاه وتؤتي الزكاه وتصوم رمضان وتحج البيت ان استطعت اليه سبيلا جبرائیل علیہ السلام اس تو جواب اور عبداللہ ابن عمر سے فرمو مت فرمو کی بنی الاسلام علی خمس اسلام کی بنیاد چ پانچ چیزن پہ نمبر 1 توحید نمبر 2 نماز روز زکات حج ایک طرف نہیں ہوں توحید نماز روز زکات حج یم پانچ پلر اسلام کی یم پانچ ستون اسلام کی یم ترہک میزان کی ایک اس طرح کڑی مز نکاح سے سمجھاون کا سمجھو یم پانچ بنیادی ستون اسلام کی یم ترہک ترکڑی ہندس ایک اس پوترس مز یمن پانچونی ستونن چھ وزن نصف ایمان بیک طرفنی ہن تنہا عمل سگو نکاح یہ ترائی ہن ترکڑی ہنگز بیس پوترس مز تنہا ات عملی چھو وزن نصف ایمان اوہ انشو علماء فرماوال یو شخص نکاس من چھ دیری کارن یو شو تجی ورس کارن نکاح پانستا جی ورس کارن نکاح کیا اس کشیر مز گوئی کلچر آم کشیر مز گوئی کلچر آم حال حال بھی اس اکسون استاد ودن دبن بوس اس کار جس مز میبرس پنس ایک سکولی گس امس ون میں چکرز بچے عمر لحاظ میون سکولی سب جی زیادہ دوئی تج تی تج آس عمر دوپن ام دوپ مولوی صاحب لے تی ون یہ مین گرک بوجن مے تلین کل تھود مے ون امس کیا دوپن ام سنس خاندانس من اصول اس پانچ تجی عمر گزرن پتہ نکھو سوچن بہ گوس حیران سون عالم فرام بہ گوس حیران پتہ تر میں امس کت فکر مے دس چی پتہ سہ کوتا پنس ایمانس کران نقصان اگر چ تہجد چھ پاران اگر چ روزہ چھ تھان اگر چ صدقہ تو خیرات چھ کران اگر چ زکات چھ دیوان یم تمام عمل چھ کران تیل تشی حاصل نصف ایمان تیل تشی حاصل نصف ایمان پنس نصفس ایمان چھ نقصان کران ایک طرف اسلام کیم پانچ بنیادی ستون یم ترکڑی ہندس پوترس مز وزن نصف ایمان بیک طرف تنہا عمل نکاح ترکڑی ہندس بیس پوترس مز وزن نصف ایمان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اد نکاح نصف ایمان نکاح شکوتا نصف ایمان صحابہ کر عرض اج بچو نصف تاک معاملس مز کیا کرو فرمو رب سن تقوی کریو حاصل اگر رب اس کھوچو سور ایمان گسو حاصل نکاح سن سال کی اگر لڑکی دی سال پرواہ چھ کی مسنون عمل کوڑ ہند گھر چھن کہ دعوت کوڑ ہند گھر چھن کہ سال یہ چھ بد قسمتی یت قومس کوڑ مول چھ مشقت اس مز تراون پنس پانس امس ونو چان گھر چھن کہ دعوت نہ چھ سال یہ معنی نہ یہ دپی نہ تل سو کمزور بشوز گواہ چشم دید گواہ کس نکاس سری نگر اس مز پڑ میں آخ نکاح گوبر مول کوڑ مالس ونان دپان چھس مہاراج سین چور نفر تم چین چائے کوڑ مول گو کھڑا دپنس تیل سب کمزور زہت نفر گھن مہاراج ست دعوت چھ مسنون عمل پرواہ چھ نہ ات مز کی دعوت دیو ات کیا اعتراض مہمان کھیوک یار دوست رشتہ دار محمد عربی صلی اللہ علیہ وسلم سندس مقدس دورس اندر تی ایش صحابہ دعوت ولیمو کا اہتمام کر مگر سو سادگی سان آسن سو اسراف برائے آسن عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ ام سننا آواز تو تقریباً ساروی بود جلیل و قدر صحابی تاجر الرحمن تو شپت آسن وال کود زیاد
آسن وول یوت زیادہ پانے کرن بیان دپن می سن سن ڈیر پنس گھر سندر آسن امن سن سن دن ڈیرن پت کین اس پوچ نفر استاد ہکن کھٹت بہت تم اس پن پان ہکن چھپا یوت سن عبد الرحمن ابن عوفس یل خاندر کرن دعوت ولیما دسن نبی صلی اللہ علیہ وسلم بلونی دعوت اس پہ پت کرن پانے بیان مے گن شرم مے دوپ مے پز ہے رسول کریم علیہ السلام اس دعوت اگر یہ پچھ ونو اس کور سادگی سان تل مکلو رشتے اگر ماش ونو اس کور سادگی سان تل مکلو رشتے یہ چ ہمسائے تے پتر ونن خاندر شوبن ون ون س مے یت شوبن ود ود س یہ شون دین کی یہ چھ اس پنن متھا اک بنومس دین چھن یہ کی دین چھ سادگی کرن سپورٹ دین چھ اسراف کرے کمس خرچس کرن سپورٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ان من اعظم النکاح تشہ پتہ برکت وہ نکاح کس یس کم خرچس پر گس بے ہا باوس اندر آسن یت مس ہا باوس کی کم خرچہ اس اسراف آسن کی سان نکاح پر چھ صرف اسراف ہا باو ایک دس زہر ترام امس وس طاقت بی چھن طاقت یہ چھ زمین کنن کل کوٹ کنن جانور کنن گاؤ کنن وس کنن یہ دپن بہ دم ترا ترام بس تل چھن کھت کمزور اسراف ہا با یہ خالد ونن اسراف فضول خرچی سانن گرن اندر باس واللہ چھ اس غریب تم سات یل اس مسجد رپی ساس آج دو اس غریب تم سات یل درسگاہ رپی ساس آج دو اس غریب تم سات یل محل کس امامس ترہن دون نماز پڑھنے وز ہاتھ رپی آس دون اس غریب مگر یم سات اسراف آس کرن گھر وچی ایستن مز رات ایستن گیون ایستن اس لچھ بد رپی وڑاون اسراف فضول خرچی سانن گرن اندر باس اس بوئی بس چھ شیطان اد تو اتی اس مسلمان پس پوش حدیث و قرآن اد تو اتی اس مسلمان شرع اس کریت چھ زولان اد تو اتی اس مسلمان اسے مسلمانن ہنس حالت کیا خالد عقید و اعمال دشوئی گمت چھپامال عقیدی بگاڑ اخلوئی کی بگاڑ عملی بگاڑ مسلمانن مساری خود زیادہ بدر جاتا مسلمانن مساری خود زیادہ موجود خالد عقید و اعمال دشوئی گمت چھپامال دینک چمن چھویران اد تو اتی اس مسلمان پس پوش حدیث و قرآن اد تو اتی اس مسلمان نکاح کریو یہ نکاح چھ باعث تکمیل ایمان ام ذریعہ کریو پنن ایمان مکمل اش نکاح بس باسن سال باقی چیز یم چیز چھ اس نکاح باس نکاح کریو پنن ایمان مکمل کرن خاطر پنس ایمانس تقویت بخشن خاطر پنس ایمانس حفاظت کرن خاطر نمبر اک نمبر ز میں ان چور نقطن میں سمجھا بہ کات نکاح چھ باعث حصول تقوا نکاح کریو تقوا گس وہ اس اوا یم اس خطبہ نکاح من چور آئے کریمہ پڑھن سورہ انس وچ بڑھنی چھ آئے کریمہ سورۃ العمران چ اکھ دویم آئے کریمہ سورۃ الاحزاب اکثر تھم تو دوسر تھم آئے کریمہ یم چھ چور آئے کریمہ یم اس خطبہ نکاح من تلاوت چھ چورونی آئے کریمہ من اکھ لفظ مشترک یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا آیتن مز اخ لفظ مشترک سگو اتق اللہ کھوچو کمس رب العالمین انی کا چھ بائی سے حصول تقوا ام ذریعہ چھ اکس انسان اس رب سن خوب گسن ہوس تقوا گسن اللہ تعالی سن ہوس حدیث سوئی جس میں ابتدا مز تلاوت کر فانه اقد للبصر اگر نکاح کرک بد نظری نش بچائی اللہ تعالی رب کری چشمن حفاظت و احسن للفرج بدکاری نش تی بچائی اللہ تعالی زنا کاری نش تی بچائی اللہ تعالی کم برکت نکاح کی برکت وہ نکاح چھ ز اہم خوبی یہ چھ بد نظری نش تی بچاؤ یہ چھ بدکاری نش تی بچاؤ انسان چھ متقی بنن انسان چھ پرہیزگار بنن اللہ تعالی ہم تھا انسانس من خواہش و دیت اش برو کن چھ ڈاکٹر صاحب امس آز پتہ ڈیزائرز چھ کس انسانس من یم چھ اللہ تعالیٰ ہن ودیت تھم چھ پرتھ اکس انسانس مس یت چھ بد قسمتی اگر کانہہ کور گئی لکچہ عمر مز مول یہ قوم چھ دپان یہ چھپ بچن پیٹھ من چھ تعجب گسن یہ کیا ونن یہ چھپ بچن پیٹھ کیا چھ خواہش ہیک نہ چھپت
نہ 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 کھوئی شیت نہ کان چھ توئی شیت کرائم ریٹ بڑن توئی شیت بدکاری ہن شرح بڑن وجہ از گئی کوڑ لکچ عمر مز رب بچائن کا مونڈ محلس م از دت تنس دویم نکاح کرن از زون دویم نکاح کرن از گزرے کس خاندانی لکچ عمر مز تمس دت نا زہن یہ مشور کی چکر پوری طور بایا نکاح نتیج دراو بدکاری ہن اڑ گئی اللہ بدکاری ہن دروازہ کھلے ایم ذریعہ اگر اس یسن چھو گنہ گاری تو بدکاری ہن دروازہ گچھ بند گچھن یس یمس خاندار گزریو امس یہ کری ہن تیار دوی مینے کا خاطر یمس خاندارن گزرے یہ کری ہن تیار دوی مینے کا خاطر نکاح چھ تقوا ایکس انسانس متقی بناونی چھ تقوا ایکس انسانس عطا کر یہ چھ اللہ تعالی سن خوف عطا کر گو نکاح کریو ام موجب نہ اچھو سال کن ام موجب اس بنو متقی اس بنو ربس کھوتن والے اس بنو پرہیزگار گز چیز نمبر 3 نکاح کریو نکاح چھ با اس سے مسرت با اس سے سکون ام نکاح ذریعہ چھ انسان زندگی ہن سکون حاصل گسن حقیقی سکون چھ نکاح سن حقیقی اطمینان قلب یتس ونو یہ چھ نکاح سندر اگر تو یسن چھو دلک سکون دماغ سکون نکاح کریو یہ فرمو دین یہ فرمو شریعت محمد عربی صلی اللہ علیہ وسلم سیرت اس بروکے بخاری مسلم بروکے تو تلو بخاری تو مسلم ام پت پڑھو کتاب نکاح پڑھو نبی صلی اللہ علیہ وسلم ازدواجی زندگی وچھو سکون بری اس سری زندگی حضرت عائشہ رضی اللہ عنہ فرماوا دپن نبی علیہ الصلوۃ والسلام اس گھر ایون پتہ اس میں دپن تھاو سا جاڑو پتہ پتہ اسم پان گجرس ڈوبت دیون سبحان اللہ اگر نہ نکاح میں سکون سے کیا امت موج کرن بیان میوس پانے حجرس ڈوبت دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت مولانا مبارکین تی ون پت حجرس ڈونس نالان شرنس گھر کامی کرنس قربان لگاس الف استحیس میم استدالس حرفس حرفس قربان لگاس امت موج پھڑ میں ڈوبت دیون حجرس حتیٰ کہ بس آسان بان مانجن پتوسم پانے بان دیون مانجت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اس برادر سن طرف ناکیہ سن طرف مہراج سن طرف مہمانانی گرامی تہند والد محترم ڈاکٹر صاحب یتن تم واتائن پنس ڈاکٹر صاحب تام یہ میسیج یہ ازدواج زندگی یہ عائلی نظام اس اسلام نے دیت مغرب بگڑو پان تم چھاس ودن دپن سن آئلی زندگی سن فیملی زندگی گئی تباہ تو برباد نہ مالس ماج عزت نہ گھر واجن عزت نہ بچن کا احترام ان انسان زندہ لاش بنو انسان سے زندہ لاش مگر اسلام اس نظام دت اس آئلی قوانین دت اسلام یم فیملی لاز دت اسلام تات تحت مرد مرد مکان یہ اس گھر واجن کا مزد ساز یا اس گھر واجن خوش تھا محمد عربی صلی اللہ علیہ وسلم میں تو تھوڑا خود سیئر تک میں موجود محمد عربی صلی اللہ علیہ وسلم اس پنی زوجہ دیون بان مانج یہ تن شیس تقریباً آسو سری اس عیال ویلی اس کوتا گھر واجن بان دیون مانج یہ زن چھ حجر لڑکان نش اللہ تعالیٰ ہن پیدا کرمز امش فطرت اس مز حجر رسول کریم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو امس ازو حجر سی پہید خوش ازو ہن تھاون یہ پانے نزائی یہ تگر معمولی زانی ہون کیا مارد میں یعنی برابر دی امس قال پگا شی مارد کرن فون محاز دیت ایک سی مجلس میں زانی ترہ طلاق من کیا اس بینی کیا اس سنا دپن ہے محاز برابر دی امس حارو کی عظم رضی اللہ عنہ چاہو شاکت ساک عرض کرن محاز شی شکایت فرمو اس کم اس متعلق دبن زانی متعلق پن نگر واجنی متعلق آئیتے ہیں جلیگیشن آندر کنی من فرمو نیرے ہوتا ہے اور میں اسمان کیا شکایت دون میں نہ تم سے برابر دی بدی مس طلاق ہارو کہ اعظم رضی اللہ عنہ کو درواز بند پون پتھر دتنے چوب حد خود زیادہ لوینس اور میں شخص سری رشتہ شن برابر دی پٹ پاکل ام پت سمجھو ان مثال سے اور میں سزن دپ پگا مشن وقت کے امیر المومنین سے برابر دی کہ چھ امیر المومنین کے بعد لاون پگا پت فرمایا شخص سری رشتہ شن برابر دی پٹ پکن کی رشتہ شپیا و پکنا ہوئے امس گھر واجن مز کی سم پلس سم مائنس اس یہ اس مز سم پلس سم مائنس پر ہے کس مردس مز یہ چھن مکمل یہ چھن کہیں مکمل لہذا کرے تو لائف مز ہشن کمپرومائز کا
لايف تيس هچين بالانس كت پوي تک مرد اس کا مومولي کو زن نون علاو تا اکتو چو مرد تولن هنگا مومولي کو کوڑی کے هورپن باتست مرد چو تولن هنگا يوهي شو واجه آبان پتاشن واقعاس منز قصة حقیقت چو اللہ تعالی شو بہتر زان دپن کشیر منصوص اخ مہراز اس کانگر ات اسن سالن لائف تی تم دوب گروائی نا اکتو تشوی کھولا چانیو گاری کیو کرنو میں عزت کین سالن چن کانگری کی یہ چھو بول دس مزام یم تشا آلات سانی کشیری كورن كرو عزت تا احترام دا سب چنیت کی کور زن تمس کردن کورنز کار کور ہن پن کرزن ٹریٹ ممکن چھ تتک ماحول سمجھ مز سمجھ دس مس اڈاپ کرنس مز لگی ایمس وقت اخرت زرا کور چھ ماحول چھ الگ پلوامک ماحول چھ الگ حتا کی سون ڈائلیکٹ تہ چھ الگ تکلم چھ سون الگ بو چھ اسلام آباد میون ڈائلیکٹ چھ الگ بو چھ شہر وسن تمن چھ کتھ کرنو طریق حتا کی الگ زبان چھ کاشر کنی اس مگر فرق تہن ڈائلیکٹ چھ الگ سون ڈائلیکٹ چھ اش بارہمولہ وسن تہن ڈائلیکٹ چھ الگ تہن کلام کرنو طریق چھ الگ الگ یلی ڈائلیکٹ اس زبان کنی ڈائلیکٹ چھ الگ اچھن کتھے ماحول کیا جائے اس الگ اکس گرس مز اخ ماحول بیس گرس مز بیاخ ماحول یہ ماحول اڈاپ کرنس من چھ بچی وقت لگن اکثر چھ مرد ام ساتھ پھسلن ات من چھ بڑا محتاط روز امس گرواج چھ ام چھ شفقت کا تھون پیڑ یت پوینٹ محمد عربی اس تھون صلی اللہ علیہ وسلم عائشہ سیرت کیا اس ونن اس کی تہ بگڑے اس مسلمان عائشہ ولسا دوڑ کرو سبحان اللہ رسول برحق صلی اللہ علیہ وسلم پر اسن سن زندگی قربا عائشہ دوڑ کرو عقل ہے کیا تصور کرت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم معراج سردار انبیاء ہم سردار اولین اخرین ہم سردار ایشا سہل یہ مس ربن ان اعطینا کل کوثر شافی محشر ساقی کوثر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنی گھر واج نیون تر سا دوڑ لگاو وشو بر کس گس سبحان اللہ زو اس نے فدا اے محمد صلی اللہ علیہ وسلم سے دوڑ لگاو عائشہ رضی اللہ تعالی عنہ کرن بیان ام دوز محلک بوسس حلق بگے اس دوڑی من برو بوسس اسن بگے اس خوش فرمایا عائشہ اسن کیا اس میں کر عرض بہت گئے اس دوڑی من برو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو انس گئے ان مقابل اس مزمنی زینت میں گزرے او کہتی وقت عائشہ رضی اللہ عنہ فرمایا میں گو جسم میں باری مبارک جسم میں ان کو باری یہ گو دیو ایک دو شے سفرس پٹ پکن صحابہ چھ سید صحابن فرموک نیرو صبر کو صحابہ پک سری برو برکو ہس میں کر عرض اس کیا رکے فرمایا عائشہ دوڑ ہسا کرو سبحان اللہ میں کر عرض صحابہ چھ سید یہ نہ روز نہیں فرمایا تم گئے برو اس کرو دوڑ عائشہ رضی اللہ تعالی عنہ کرن بیان یس گھر واجی نفس چھ نہ ایم کر عرض ٹھیک حال چھ کرو ہس دوڑ دپن یہ دوڑ لج کرن عائشہ رضی اللہ عنہ فرمان آج گو دوڑ مز برو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل برو گئے ایم پت اسک وارا زیادہ تبسم کر لب مبارک کھلیک میں کر عرض تو کیا جاسن فرمایا ایم برو زینی دوڑ آج وج می نکھ آج زینی رسول کریم دوڑ یہ عالی زندگی سر یہ فیملی زندگی سر مگر اچھا نہیں سمجھی سر عائشہ فرماون بس آسن مز آرامس نبی علیہ السلام اس اور ایون پت اس میں رنت تہ دیون پانے پتہ رنا نس غذا اس تیار کر میں عائشہ گس بےدر یا عائش محبت عائش یا عائش قم کھڑا گس بس گسن کھڑا کیا حض غذا تھوئی شام تیار کرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر یہ مرد ای گھر شام تو زن ونس مے آرام میان سردار آج کیا سو بتہ رن یہ روز نا آلہ ٹھیک یہ وش محل تماش کی اس دین سمجھمت اصل اچھن دین فکر تر اچھن دین سمجھ آمت اچھن فیملی نظام اسلام سمجھ آمت عائشہ رضی اللہ عنہ فرماون نبی علیہ السلام اس میں منز ون تلسا یت چن بانس کتن لگت سے پن مبارک لب بس کرن عرض تو کیا کرو رسول کریم صلی اللہ علیہ وسلم اس میں فرمان سا ہاو بس ہاون نشان یتن حض لگ میں مبارک لب چن بانس اتی اس پن لب مبارک لاگن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام بانش تریش چو بس ماز پیس مز تلن پتہ اس تک پن مبارک دند لاگن نبی علیہ السلام اس میں فرما ون سا کتن لگت مبارک دان اتی اس پن دندانی مبارک لاگن محمد رسول اللہ نکش بائی سے سکون ام سے چھ زندگی ہن سکون حاصل یہ گئی سکون چ اخ مثال سکون چ بیاخ مثال مرد چھ تھوکم سکول اس پیٹ دفتر اس پیٹ دکان اس پیٹ باغ اس پیٹ زمین اس پیٹ یہ چھ تھکت آمد دوس کلنک اس پیٹ ڈاکٹر تھکت آمد دوس شامن ووتی پنن گھر
ییل پنن گھر ووت امی شی بچ دوڑن دوڑن ایون کھسن کھوین مز امی شی دوش تھکاوٹ باس یش سکون نی کا مگر اش باسن ساری کھوت بول ٹینشن جو دنیا اس مز کیا سکون نی کا اے اش نی کا سمجھ موت نکاح کریو امی شی ترغیب دیون اسلام نمبر 1 یش با اس تکمیل ایمان نمبر 2 با اس حصول تقوا نمبر 3 با اس سکون نمبر 4 تہ اخری کات یش ریز قسمس برکت بویس اشنیت نکاح کرن ہے موجود دپن لڑکس لوگوں من جواب کی کوڑ دپن سے کیا کرت نکاح دپن مہما ملازم رشتہ ہتی وین کام بشس پراڑ نکاح کر لڑکسا ون اگر چند شوی چھوڑ اچھی چھوڑ نکاح کر ریز قسمز کری وسعت ذات ذل جلال حضرت اللہ جل شانہ شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ پیرانی پیر رحمت اللہ علیہ تجھے پتہ کیتیا اولاد اس کیتیا اسے دوندے صاحب کنون زہن کیا بلکہ پنچہ اس پنچہ کن دون زہ بچے شیخ عبدالقادر ریزت دنوال ذات ذل جلال حضرت اللہ وما من دابت پی الارض الا علی اللہ رزقها چند شوی چھوڑ نکاح کر رزق اسمز کری وسعت ذات ذل جلال حضرت اللہ نکاح کریو رزق کی برکت باپت اللہ تعالی دین بوزت عمل کرنو توفیق چونکہ نماز ہند وقت تی ووت مجلس تی کر مختصر اللہ تعالی تھین سرنی محترم سلامت ایموڑ غالبن شاپن ڈاک صاحب میں بوز پروفیسر تے گو میں شاید نہ او کنا پروفیسر صاحب تے برادر محترم ڈاک صاحب اللہ تعالی پوچھنے نہیں ہن سائی یمن تھین خوش تو خوشحال اللہ تعالی رود سوا یس بات سو تمہیز گنا ابتدا اس مس یش یہ مجلس ہند حصہ ات مجن ہتاک تھا ہاں یش یہ مجلس ہند حصہ یہ گو اصل یہ گو خیر انشاءاللہ ات مجن زیادہ رچر انشاءاللہ اخر کار گس یاد تھون دین چ زینن پرت سات قران و سنت چ گلی بھی من پرسا ڈاکٹر سمن کر سرنڈر پتہ ڈاکٹر سمن تو تی کرو یہ قران و سنت اور اشو سر نے یاد برو کے سرنڈر کر یہ کون آستا مبصب کیا یہ کون آستا دنیا خبر کس کا بو کیما قران و سنت اس برو کن چ سرنڈر پیو اشو سر نے پیون کر قران و سنت زون یعنی سن دین زون اج زون سارو انشاءاللہ رب کرنے اور اش طرف اقت سر نے اللہ تعالی تھین یہ مجلس سن حق اس مز قبول اللہ تعالی کرنے پن حفاظت تو سر نے المختصر سو ذی الحجه 1405 تجی ہجری 1 جولائی ز سات سو چندرواری ہوں دو مسجد شریف کرال پورا کاٹ سو پہل گام شاہنا پیہ مسجد شریف کاٹ سو سرس اندر سپز یہ مجلس نے کا منعقد یزن وکالت نس سو ناقہ اس ڈاکٹر عبد الرؤوف کمہار ولا ڈاکٹر محمد اسماعیل کمہار یم چ ٹنگ پونا پلوے میں سندر روزن والد سب تشو ڈاکٹر اور بچ تشو ڈاکٹر اللہ تعالی کرنے حفاظت بے دین اللہ تعالی توفیق تاکہ یم کرن سرو سر ہیومینٹی اللہ تعالی کرنا پنی رش رفاقت یہ روز تربیت اور تربیت فقدان اللہ تعالی کر حفاظت اور سنس نا کہ ہا چھ وکیل محترم محمد عبداللہ کمہار ولد محمد سلطان کمہار ام چھ اونج پور پلوے میں سندر روزن شاید واتن رشتہ کنی ما مش با انداز لگاوا یم کیا واتن عبداللہ صاحب پفوس محمد عبداللہ کمہار پفو ام واتن رشتہ کنی سنس نا کہ ہس پفو اور سنس ولی محترم شاہد اول منظور احمد کمہار ولد دور محمد کمہار ام شادی مرد پلوے میں سندر روزن شاہد ثانی شاہ عبد الغنی کمہار ولد عبد الغفور کمہار ام لاش گراف پلوے میں سندر روزن یہ ناو ہم ساری موجود تھی الحمد للہ سیمن کو یزن چور پیامس مز یمس ماہرین ونن آصف بشیر ڈاکٹر بشیر احمد کمہار ام کاٹ سو سرا سندر روزن سانی من کو حسن طرف ولی محترم تہ والد محترم بشیر احمد کمہار ولد غلام حسن کمہار ام کاٹ سو سرا سندر روزن سنس ولی محترم شاہد شاہد اول محمد یوسف کمہار ولد عبد رضا کمہار یم براری آنگن شام سے سندر روزن اور شاہد ثانی شاہ ارشد حسین کمہار ولد عبدالحد کمہار یم چھری اڑوین کۄلگٲمہِ سندر روزن یہند اس ناو ہوت بنفس نفیس چھ سری موجود الحمدللہ اس کرو گۄڈٕ گزارش یم اس ولی محترم چھ منکو حسن طرف بشیر احمد کمہار ولد غلام حسن کمہار یم گژھن کھڑا شاہدن ہند موجودگی مز پرسن یژھن رب سند یژھن سند رسول اکرم صلی اللہ علیہ وسلم سند مبارک طریق سند آصف بشیر ڈاکٹر بشیر احمد کمہار یم کاٹ سو سر سند روزت یو نہ زوجیت تہند ولایت سند بخشن ڈاکٹر عبد الرؤوف کمہار ولد ڈاکٹر محمد اسماعیل کمہار یم ٹنگ پونا پلوم سند روزن با یو دی مہر 7 لچھ 1 لچھ رپی نقدی شلش بصورت زیورات یہ سورہ یم وصول موقع پٹھے کور تو شواز بخشن تو شواز بخشن تو شواز بخشن الحمدللہ محمد یوسف کمہار ارشد حسین کمہار دونوں میں گسن کھڑا یم زگوا تو شو پنس ولی من کو ہسپٹ گوا تو شو پنس ولی من کو ہسپٹ گوا تو شو پنس ولی من کو ہسپٹ گوا الحمدللہ بہ پتر یم وکیل نا کہ ہاش محترم محمد عبداللہ کمہار ولد محمد سلطان کمہار یم اون پورا سند روزت یم گسن کھڑا
شاهدن هندي موجودگی مز پرسون یسن الله تعالی سند یسن ست رسول اکرم صلی الله علیه وسلم سند مبارک طریق سند ولی محترم سند ولایت سند دون شاهدن هندي شهادت سند آصف بشیر دکتر بشیر احمد کمهار امکار سو سر سند روزن یون نه زوجیه تا بخشن دکتر عبدالرؤوف دکتر عبدالرؤوف کمهار ولی دکتر محمد اسماعیل کمهار یم تنگپونا پلوی می سند روزن بعیودی مهار سخل شرط آقلش نقدی شرش بصورتی زیورات یو سوری وصول کور تویشا قبول کرد تویشا قبول کرد تویشا قبول کرد الحمد لله منظور احمد کمهار عبدالغنی کمهار ز شاهد تم گسن کھڑا تو شو پنس وکیل نا کی ہس پٹ گوا تو شو پنس وکیل نا کی ہس پٹ گوا تو شو پنس وکیل نا کی ہس پٹ گوا بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير بيشي نكاس پٹ اس سری مت مجلس مو اشا سری گوا دبی ان شاء الله الله تعالى كرين خير تبركت يتن دراتا الله تعالى تينو تشار ني پنس بزو امان سندر الله تعالى كرين است پنس بزو امان سندر جاي رب كرين سن دق سب سن حفاظت الله تعالى تستين سن سن بزو اس پنس بزو امان سندر الله تعالى كرين زندگي من سكون اتا زندگي من اطمینان اتا معنی مس همشير اس كرين الله تعالى تيت گرا سندر آباد الله تعالى كرين سكون زندگي اتا دين و دنيا كرين الله تعالى آباد باقي معنن با انسان کوٹ سے سندر چھ پنن یار دوس وارا کیا بچی ہم پڑھنے میں تیت بستی اندر کیا یمو پڑھنے میں تیم بستی ہند کیا استاد اللہ تعالیٰ تھین سر نی پر نصیب زوامان سندر رش رفاقت کرنے و اللہ تعالیٰ سر نی اللہ تعالیٰ پوشنے ان پر بزرگن ہن سائی مسجد انتظامی ہوک مسجد امام صوبن خطیب صوبن یم تشی اللہ تعالیٰ کرنے پنن رش رفاقت یہ مجلس گئی تیلی کامیاب یل امام صوبن اجازت ہوس انتظامی ہوک اجازت ہوس رش رفاقت کرنے و اللہ تعالیٰ سبحانک اللہم بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک وأتوب إليك إمن هي